السلام عليكم خاوتي الزول، تحية كل شاب زائري داخل وخارج الوطن. مرحبا بمشاهدينا الكرام في قناتكم قناة أوروبينا جديزات، قناة أخبار المنتخب الوطني الجزائري وأخبار محترفين وفتح الفساد الرياضي بكل أنواعه، ولسنا تابعين لأي طرف. خاوتي مرحبا بكم. اليوم غادي نتكلموا على ندوة صحفية على جمال بلماضي. قبل ما نروح نتكلموا واش قال عدة أمور على جمال بلماضي، حنتكلم على شيء مهم جدا، وهو على الجدل اللي وقع بوليميك وقعت هذه الايامات. الحدث هو تاع سلسله الهزيمه. لقد قام بتصريح قوي جبل بالماضي ووضح عده امور وبالادله الحيه. امونافي من هذه الديكلاراسيون تاع جبل بالماضي مامو هنا تحبس. اليوم اكد باللي 33 وعطى الادله وعطى دليل حي، دليل حي بدليل من عند الفيفا. غادي نسمعوا خاوتي واش قال كوتش بالماضي. لقد اسكت الجدل بهذه الطريقه، قصف واسكت سائق الحافله اللي من بعد غادي نديروا له حصه نقولوا واش راه صار له في قطر، باللي ما ناش ناسينك باسكو دايرهم من الحال من المحال، واللي يحفر حفره الناس يطيح فيها هو الاول. غادي نسمعوا الكوتش بالماضي واش قال، وقال ادله الله يبارك. مام تاع الخبر شغل الارتيك تاعهم شغل دخلوا في حيط. اسمعوا الخبر بسم الله. Très la série. Moi, déjà qu'on soit d'accord. Elle dit que la série, qu'est-ce qu'elle représente? C'est ça le plus important pour moi. Si c'est que des records pour des records, c'est bien. C'est bien pour le terrir. Il faut pas que je pense qu'à moi ou dire, il y a l'Algérie. Demain, si l'Algérie, ce drapeau-là, comme ça, comme dans tous les livres de records ou quoi, et on voit l'Algérie numéro 1 comme ça, et en dessous on voit l'Italie, le Brésil, je sais pas, l'Allemagne, la France, toutes ces sections, tu te dis, waouh, qu'est-ce que c'est? L'Argentine. Fort. Voilà, tu peux, c'est un truc pour l'Algérie. Donc c'est pas une question de cherche wahed. Tout on passe, les entraîneurs ils passent, les joueurs ils passent, et trucs à d'autres, donc, حاجة مليحة للبلاد. ولكن moi ce qui m'intéresse le plus là-dedans, قلتها لكم plusieurs fois, c'est la constance. Ça veut dire, qu'est-ce que ça démontre? Ça démontre que tu as été constant, ça démontre que tu as vraiment, mais après Botola, après un trophée ou après un succès, tu es tombé, comme ça arrive à beaucoup d'équipes. À beaucoup d'équipes. Je l'avais décrit après 2014, après 2010, il y a toujours c'est le truc de la coupe l'Allemagne en 2014, 2018 elle sort au premier tour. Donc c'est ce genre de, ça arrive beaucoup. Si vous regardez dans l'histoire du football, ça arrive beaucoup. حاجه اللي عجبتني هنا باش بدوك يعطيكم الدليل. حاجه اللي عجبتني في التصريح تاع جمال بالماضي، قال لك هاد لا سيري ماشي لي انا، غادي ليستوار ابري ديزاين تقول الجزائر هي اللي حطمت الرقم تاع ايطاليا، ما يقولوش تاع بالماضي ولا تاع عبد القا ولا تاع عيسى. هذه كما يقولوا كلام رزين. قال حاجه مليحه اللي قعدنا في الاونت نيفو في النيفو في المستوى. قال لك كاين الناس ربحوا كوب دافريك، ربحوا كوب دي موند، من بعد طاحوا. قال لك انا الحمد لله ربحنا كوب دافريك وقعدنا في السيري طالعه، وان شاء الله نجيبوا كوب دافريك الجديده باذن الله. نتبعوا نكملوا واش قال. C'est souvent après un grand succès, une euphorie, blablabla, on a du mal à se remettre au travail. On n'est pas tombé dans ce piège-là. Donc c'est ça qui m'intéresse. Le Mouhim, c'est ça. Donc c'est 33 matchs, c'est ça qui représente pour moi. 33, donc pourvu que ça dure le plus longtemps possible. Après maintenant dire Ken, Gel ou je connais Gel. يقول لكم 33 39 ما خممش كاع عليها وما حكاش كاع عليها، وال24 تاع الخبر خرجت فوق. روح تشوف. Moi il y a juste une chose qui m'intéresse. Moi je suis sûr que donc 33 matchs Kane, ça y est, 33 matchs invaincus. Ça c'est pas c'est des matchs, c'est des résultats, c'est des efforts. Ça, on est sûr de ça. Ensuite, je sais que la FIFA avait envoyé après 30 matchs, c'est ça? Après 30 matchs, avait un tweet, félicitations à l'équipe d'Algérie, après 30 matchs. أعطاكم الدليل. قال لك أنا من ربحت 30 ماتش، الفيفا هنأتني بتويتر عندي 30 وعندي الدليل وعندي كلش. صحيح عندها الدليل خويا. Je sais que la FIFA avait envoyé après 30 matchs, c'est ça? Après 30 matchs, avait un tweet, félicitations à l'équipe d'Algérie, après 30 matchs. On a montré ça il n'y a pas longtemps. Donc c'est la FIFA qui s'est engagée. L'instance mondiale du football qui dirige tout le football.
si voilà un élément de repère. هذا مكان. لك هذا ما كان قال لك انا الفيفا هيئه كرويه هي اللي دير رجل العالم بعثت لي تويتر قالت لي فيليسيتاسيون راك لاحق 30 ماتش قلت لك ما تحكوش معايا هذه هيئه كرويه شوف ماضي من الاولى قال لكم انا ما بصح تبقى تاعي هو عنده حق تاعو هو ربحها 3 ماتش كيما انت 3 ماتش بعد يجي واحد يلعب 3 4 ماتش يديها له سي بون هذه هي. Le reste, chez Golo, chez Golo, je commente pas ce genre de truc. Donc voilà, pourvu que ça dure, pourvu qu'on continue à gagner, et puis à Zamoukane. قال لك اللي يقولوا وما يقولوش ما نكومونتيش عليهم باسكو سائق الحافله شكون اللي قال بلي 39 قالها سائق الحافله ما قلناش حنايا قالها الشوفير دو بيس المناجر الوهمي وعلى بالي بلي راهي قنطره يقدبطها في قطر حبسه في عقله وغسله في لارينيو على بالي سائق الحافله الغسله اللي غسلتها في لارينيو البارح حسرها عندي كاع الفيلم بس هدوء المنتخب الوطني اولى من هذا متفهه تاع المناجر الوهمي ما تزيدش تبان في الكاميرا باذن الله اذا قعدوا فيك لهم الى داب الماضي قال لك بلي ما تزيدش تفوت في الميديا وما عندكش المستوى تاع الميديا قال لك ما عندكش مستوى انت قال لك انت راماساج تاع لي بال هي المهمه تاعك قال لك اللي هضروا ما هضروش يحشم ما بغاش يدخل فيه حشم قال لك ما نكومونتيش ما نردش عليه قالوا لي قالوا كنسه مداحات قالوا 24 قالوا 39 سيتو 39 تاع 24 جات التاليه البارح تاع 39 قالوا ما قالوش راه قصف شاق الحافله قصفه بالشباب قصفه بطريقه دبلوماسيه اما الاخا واش نقول لكم دروك اين هو جماعه انا وانا ويفوت في لي بلاطو وهذا التصريح تاع 33 ماتش جمعته كاع ما حكاوش ما هضروش كاع في لي باج تاعهم كاع ما ذكروش تاع 33 كاع تفوتوا لي باج تاع الفوت 22 كره دي زيت بارادو نانا اكتيف فوت جزائر اونلاين هذيك ولا فيدراسيون اونلاين كاع ما هضروش باسكو هو اللي يجيري هذوك لي باج هو اللي يفورني عليهم ويعطيهم المعلومات ومقملوا لكم صاحبكم اللي كان يخرج لكم شويه معلومات قال لها عمارة الفافا وجد كافتك ولايتك انا خاطيني قلت لكم دوام الحال من المعال هذاك اللي بقى عيطوا له البارح في لافاف وقال له كافتك ولايتك ارواح سيمون جاي المحاسبه ونسب لك خدام فيدراسيون الحمد لله دوام الحال ما قلنا لكم بلي ما طولوش هيا سائق الحافله ردها على جمال ان استطعت ردها مناخسك في البير في 16 هكا حط راسك يا رب بدل كي داير باسكو نتوما تحفروا للناس وربي يطيحكم باسكو ان الله يمهل ولا يهمل جمال بالماضي ينهي الجدل قال لك القيل والقال لا قال لك عندي تويتر تاع الفيفا اللي يقول باللي فيليسيتا الجيري وهنا تحبس 33 صحيح مول الشارع يقول لكم 33 مول الشي 33 اي صحيح كلاك هذا رد سائق لسائق الحافله كلام شارع قال لك انت كلام هاك كلام شارع كلامك كلام شارع انا اعتبره كلام شارع قال لك ما نردش عليك فوالا خافتي في السهره نزيد لكم دي فيديو شابين على الندوه الصحفيه كاين واحد قراءات شابين ونحكوا لها ان شاء الله باذن الله. تحيه لكم اونتي فراجيلي والسلام عليكم.